من هو الله؟ الله الله الله, الله هو الرب, هو الإله, هو الواحد, هو الأحد, هو الرحمن, هو الرحيم, هو الملك, هو القدوس, هو السلام, هو المؤمن, هو المهيمن, هو العزيز, هو الجبار, هو المتكبر, هو التواب, هو الواسع, هو الكريم. قربان جاؤں اس نبی رحمت, اس کامل اکمل نبی, اس ہادی رہبر پر میں کہاں سے الفاظ لاؤں ان کی تعریف کے لیے. دو ہستیوں کا حق نہیں ادا کیا جا سکتا, ایک اللہ, ایک اللہ کا رسول. ہر ایک کا حق ادا ہو سکتا ہے اللہ اور اس کے رسول. کیا اونچی شان ہے اللہ ہو اللہ, اس کی سب نشان ہے اللہ ہو اللہ, سب دلوں کی جان ہے.